على مليكي كل مهجج ابن الحسن سكيني لشعر السلام صدقاء عليه وعلى عبائه في هذه الساعة وفي كل ساعة ولي وحافظ كائل من أساس دليل معين هدى تسكنه أرضك عطوا وتمتعه فيها طويلا يا رب محمد وعلي محمد وعجل فرجهم وسعهم مخرج آل محمد دی ذات تے اونچی صلوات پڑھو اللهم صل علی محمد وآل محمد دعا کرنا مالک کون و مکان سادات کا پرخلوص اہتمام خرچ خرجات نظر نیاز اپنی خصوصی بارگاہ وچ قبول مولا انہاں دے مرحومین دے درجات بلند فرما شہداء کربلا دا سایہ نصیب فرما تو تمام عزت دار مومنین مومنات سادات غیر سادات دا دربار عالی وچ ٹورایا مالک قبول فرما اور کوئی مومن اس وقت تک موت نہ ویکھے جب تک وہ چوڑا دا زوار نہ بن جائے خزانہ غیبی چو مالک ہر مومن دی مدد فرماوے علی و علی اللہ پڑھن والے کسے دا محتاج اور ساری خصوصی دعا ہے مالک مرد مجاہد عظیم لیڈر شہید ملت جناب قاسم سلیمانی دے درجات پر اور ساڑی خصوصی دعا ہے مالک کون و مکان ساڑے رہبر معظم جناب سید علی خان نائی دی زندگی درا فرما مولانا نو اپنے حفظ و امان چ رکھے ساڈی بزم ذاکری دے بہت سینئر ترین اور بہت بڑے مصائب خان مرحوم و مغفور جناب مولانا مقبول صاحب ڈھکو صاحب دے مالک درجات بلند فرما اللہ انہوں نے سفر آخرت بے خطر فرماوے مولانا دی قبر روشن فرماوے ملک ایران دی مالک محافظت فرماوے ساڑے پاکستان میں مولا اپنے حفظ و امان چلے اور ساڑے تمام میڈیا سیاسی لوگوں کو بھی مولا ہدایت دے کہ جڑے اس قابل ہی نہیں ہوندے انہوں واسطے رٹ ہونی ہے شہید شہید تو جڑے اصل شہید ہیں انہوں نے ہلا کیا ایک قوم نے کیا ایک لوگ ہیں جہل ترین لوگ جنہوں نے تمیز ہی کوئی نہیں جو حق کیا ہے تو باطل کیا ہے ایسا بہت مشکور ہیں چلو فقہ مذہب کی بات ہی نہیں بہت بڑے سیاسی لیڈر ہیں جناب خواجہ آصف جنہاں قومی اسمبلی وچ کھلو کے انہاں نوں شعور دی لہر پہنچائیے کہ حیا نوں ہاتھ مارو اصل او شہید ہے اس نوں ہلاک چھوڑ کے او شہادت دے رتبے تے فائز ہے قاسم سلیمانی نوں شہید آکھنا چاہیے سبحان اللہ چلو ایسے ایڈے تاریک ماحول وچ یا ایسے ہند قومی اسمبلی بہرحال ایڈے اوکھے وقت کسی ایک بندے نے یہ اس حقیقت کو پردہ چاہے مولا اس مجاہد کے درجات بلند کر اللہ امریکہ نو امریکہ نو نیست و نابود فرما جڑا نجاست دا مرکز ہے خدا اس نو تباہ و برباد فرماوے ساڑی فوج نو مالک ترقیاں دے وے اپنے حفظ و امان وچ رکھے
بڑی تاریخی مجلس ہے میں ایک گل کرنا کہ ساڈے اس پاکستان نہیں ایران عراق نہیں پوری دنیا نہیں میں چیلنج کر رہا اگر لائیو مجلس چل رہی تو جیڑا بھی اس مجلس کو سن رہی ہے وہ میری گل غور نال سنیں کہ کوئی بندہ اگر گھر بیٹھ کے سوچے جو میں ایک مشن چلاونا ہے تو اس نو منزل تک ہی پہنچاونا ہے تو اس بندے نو نہ کسی سیاسی کول نہ کہیں ایم پی ایم این اے کول نہ کسی وزیر کول نہ کسی مولوی کول نہ کتھائی بھی ان جاون کی لوڑ نہیں وہ بغیر سوچے سیدھا مجلے سے حسین جائے جی وہ بسم اللہ بسم اللہ مجلے سے جائے اس بندے نو امام حسین علیہ السلام دا ذاکر طریقہ دس دن اگر اس طریقے دے وچ کتھائیں اس نو پریشانی ہو گئے تو حسین نے کہا کرنو ایتھوں نہ پڑھو حقیقت یہ ہے اگر مشن نو صحیح سلامت منزل تک پہنچاونا ہے ان حسین نے کہا کہ صلاح دے طریقہ دس دن تیرے کول ترائے چیزاں دا ہونا بہت ضروری ہے نہ دو نہ چار ترائے چیز پہلی چیز اس مشن نو دی سلامتی واسطے اس بندے نو اس مشن واسطے ایسا راہبر ایسا قائد ایسا گائیڈ ملے جیڑا مشن دے آغاز تو اختتام منزل تک کتھائی وی نہ وکے نہ جھکے بھائی تکی عباس آ گیا رسائیاں ہو گئی مولا حسین زندگی دراز کرے بڑے کسی تار ہفتے تو محتاجی نہیں مولا اور اس طرح بڑے بڑے ذاکر میرے بعد تشریف رکھ دیں جڑی ساڈی رسائی ہے وہ بابا خضر شاہ میں تو ویسے کسی نہیں لڑیا کہ میں اپنے موقف سے سچا ہوں جھوٹا ہی نہیں ٹھیک ہے بابا سچا ہوں بالکل میرا کوئی ایک پرسنٹ نہیں سارا وہ غلط آئی چلو وہ تقی خان کی گل ہی مک گئی میری تھوڑے تو پہلے میری پر نہیں آئی اللہ کہتا مک مک گئی ہیں مومن مومن نال مطلب اتنی دوری ترک رکھ سکتا ہی نہیں تکی تھائیں کی تھائیں تو جتے ظلم ہوئے اتھے درد ہوئے ایک بندہ سچا ہوئے کہ اس نے ہارے آتے جھوٹا بنایا جاوے تو اس بندے واسطے قیامت ہو رہی ہے یہ تھوڑا جا فرق ہے باقی ٹھیک ہے پہلی گل قائد ایسا ہوئے جڑا کتھائیں بھی کسے نال کمپرومائز نہ کرے اے پہلی چیز اور دوسری چیز اس مشن کو ایسا مددگار ملے جڑا جتھے مشن نو مشکل بنے فوراً مشکل کشائی کرے اے دوسری چیز تے تیسری چیز اتنی دولت ہوئے اس بندے کو جو جتھے ایک ہزار دی ضرورت ہو اگر دو ہزار ہی لگ جاوے تو پچھو دولت مکے نہ قائد اچھا ہو دولت ہوئے مددگار اگر لائف چل رہی ہے تو دنیا سن رہی ہے میری اس گل میں کوئی بندہ غلط ثابت نہیں کر سکتا چونکہ حقیقت یہ ہوئے یہ جتنا ہی عرب ہے کافی ملک ہیں 12-13 ملک تک میں گینٹ سے نہیں جڑے عرب تھے اس سارے بابا عرب دے خطے ایک زمین آئی جس طرح ہے مکہ
اس مکے دی ایسی تاریخ کہ ظالم یا ان من زندی انتقامی بھیڑے ڈنگے یہ کافر ہن مکے کے سارے عرب جو سخت کافر ہن مکے کے انہاں دی نسلاں وچ بھی کوئی انہاں دے خلاف سوچ نہیں سکدا یہ جڑے مشن چراندے ہیں بس انہاں دا پیو دادے تو چلدا ہوندا ہے کدی کسے بندے وچ آ کے مداخلت نہیں کیتی اسے سرزمین چوں ساڈے نبی نے مشن چلاون لئی نبوت والا ملکان والے تو اپنے رسول دا نصیب ویکھ جدا آمنا دے چانو مشن نبوت واسطے قائد دی لوڑ پئی ہے تا قائد حضرت عمران بن گئے سبحان اللہ مولا زندگی کری اور مددگار دی لوڑ پئی ہے تا مولا امیر المومنین آ گئے تے جے دولت دی لوڑ پئی ہے تے جناب خدیجہ الکبرا اللهم صل على محمد وعجل فرجهم وسعد مخرجهم تو قبلا او بسم الله باب عمران دے مولا زندگی کرے نا خیر انہوں نے ہمیشہ دی خیر مولا اپنے حفظ و امان نے چلے تمام ذاکرین علماء مولا اپنے حفظ و امان نے اس نازک دور جو مولا ہر دی خیر بڑی محنت کی قیادت کی حضرت ابو طالب پھر مولا امیر المومنین نے بڑی محافظت کی پھر جلے دین جوان ہویا توجہ کرو بھائی تو اس ویلے دولت کی لوڑ ہے تو جناب خدیجت الکبرا نے اپنی یہ دولت اپنی زمین اپنا سونا چاندی 80,000 اونٹ یہ سارا دین تے خرچ کر دیا نبی فرمایا خدیجہ میں تے میرا رب اسا تیرے مقروض ہوں وقت ملیا تو میں ایک قرض لے سکتا مینو ویکھو بھائی او بھائی آ پورا مدر ویکھو جدہ جناب سیدہ دا ظہور ہویا بی بی دی جھولی وچ تو نبی پاک مسکران دے ہوئے ویڑے آئے مسکران کو فرمایا خدیجہ میں تیرا مقروض ہوں تے ہر شہر دین تے صرف کی آج میں تیرا قرضہ لہایا تیری جھولی ایسی خدا نے رحمت بھیجی ہے اس کی وجہ تو آج دے بعد قیامت تائیں تو یارہ امامہ دی ماں بن گئی اتنے ٹائم واسطے میں اٹھیا جڑا میں پڑھ پڑھ جڑے سال جناب خدیجہ دنیا تو ترن اس سال عمر مکے چ کہا تھا کال بارش نہ آئی کھاون پیون کی کوشش 10 ماہ رمضان بطول دی ماں دنیا تو ٹر دار اور کیا عظمت اس بی بی دی خدا جان دے 4-5 دہاڑے بی بی نہ کدی سہری کیتی ہے ہر کسے نو پریشانی آئی جڑے حضور پاک
واپس آیا نا پہاڑی سارے بھج پہنچے سائیں کوئی خبر کوئی کھاون پیون دی کوئی شہر کوئی بارش نہیں کوئی مگر جلے رسول گھر آئے نا تو زہرا دی ماں اتنا من پی وے اتنی نئی ہو چکی آئی بی بی اتنی کمزور ہو چکی آئی رسول فرماوے نا نہیں بتول دی ماں نہ اٹھے گا بی بی پوچھتی گئی کوئی خوشخبری کوئی کھاون پیون دی نا نا یہ بی بی جملہ فرماوے اچھا اللہ دا نبی او وقت نہیں لیا تو اے نہ رس اللہ تو نہ بلند کر مگر جڑے لے دس رمضان دا دہاڑا ہائی روزے نال ہائی بطول دی ماں تے نبی گھر آئے نا تے رسول ڈٹھے تھے آخر رحمت للعالمین نبی ہن جناب خدیجہ نو ویکھ کے نا ٹھڈا سال کر بی بی پوچھیا اللہ دا نبی خیر ہے فرمایا ہاں خدیجہ تیرا تے میرا اج ساتھ نکھڑ دڑ میرا دل لے کئی شے من سر جھکا کیا دی کیا منگا فرمایا نے تو میرے گھر چا کے زمین دولت سونا چاندی ہیرے جا ہر شے دین تے قربان کر منگیا کچھ نہیں میرا دل لے تو منگ تے میں دیواں ہاتھ بن کیا دی کیا منگا فرمایا نے جو منگ سے میں بیسا اللہ بھلا کرے ہاتھ نٹ کے نبی تے ہاتھ رکھ دیا میں ٹری وینی میرے بعد میری زہرا میرے میرا پتر کوئی نہیں میری حجت ہے میرے بعد بطول میرے بلاؤ وقت گزرتا پیا تھوڑی نوکری دے دیا ہر مجلس میں حاضر ہوں میں کوئی نہ تو میری ٹیسٹنگ واسطے آیا نہ میں تیرا ماحول ویکھنا جو کیا پڑھا تے کیا پڑھا بڑی بے نیازی نال میں مجلس شروع کیتی ہے کوئی بغیر کسی سوچے سمجھے نہ مضمون نہ قصیدہ مگر میں ایک وین ایسا کرے سا ہر بندہ ماتم کر رہے سے خدا جان دا حق تا اے ہائی نبی تسلی دے مجھے آکھے نا نہ رو تیری دھی بیگم نا اچھا چلو تسا سارے تو روڈے پڑے ہو میری دھیاں ماوا بہن سی زادی رویے میٹھی میٹھی سارے تو میرا سوال ہے نہیں رونی زہرا رو لا لا جدی ماں پرتا دے گئی آئی ماں دے ٹرن دے بعد نبی دے گھر جاوا لالی اور اتنا زہرا مرے دے ادی رات رسول دی آنکھاں وسیاں فرمائیں نے خدیجہ تے ٹھیک آنکھ ہے مگر میں بھی اسے واسطے رونا سوال بڑا آنکھ ہے میں وعدہ کرے نا میری زندگی اچھ نہ رو سی بی بی آدھیا زندگی دا وعدہ ہے بعد اچھ رو سی فرمائیں نے خدیجہ مجبور نہ کر تیرا آخری ہوئے میں ہاتھ بن کیا دیا اللہ دا واسطہ ہی عرش ہندا پی ہے راز لکھا نبی ہاتھ چے زہرا دی ماں دی تے وی دو ہتھ نال ماتم کیویں نبی اے دے کے دی تھئی تے ماتم کر کے پیا دی کھڑی سائل بن کے
Means yeah.